السلام عليكم الخوت. مرحبا بكم معنا في حلقة جديدة. ان شاء الله في هذه الحلقة غادي نتكلموا على جينيراليتي سيغ لي باتيمون. ان شاء الله غادي نبداو بان انتروديكسيون، غادي نتعرفوا على شنو هو، غادي نشوفوا لا ديفينيسيون دان باتيمون، لي تيب اي لي فونكسيون دان باتيمون. ندوزو ليطاب الثانية هي الكرو زوفر، نتعرفوا على لامبلونطاسيون اي لي فونداسيون. ندوزو ليليفاسيون لي زيليفاسيون، غادي نتعرفوا على لي بوطو لي فوال لي بوتر لي بلونشير لي مير ايتترا. ابري ندوزو لي سيكوند اوفر، غادي نتعرفوا على لا plomberie, l'électricité, la menuiserie, la peinture, le plâtre, les revêtements, l'étanchéité. Après, غادي نتعرفوا على la crottère, les bails, les escaliers, l'ascenseur, etc. نبداو على بركة الله. ان شاء الله هنا عندنا une introduction. Quelques définitions, un bâtiment. C'est pas important, on passe directement. On a ici définition d'un bâtiment. Le mot bâti signifie assemblage. Un bâtiment est un assemblage de plusieurs éléments conçus de telle façon à mettre l'habitant à l'abri des intempéries, tout en lui assurant la sécurité et le confort ainsi que la vie facile. Les types de bâtiments, les différents types d'un bâtiment sont bâtiments à l'usage d'habitation, comme des maisons, villas, immeubles d'habitation. On a bâtiments administratifs, province, commune, ministre, etc. Bâtiments industriels, usines, centrales thermiques, centrales nucléaires, tout ce qui a relation avec l'industrie. Les fonctions d'un bâtiment. On a les fonctions mécaniques. Elle doit être assurée pour chaque élément constitue le bâtiment. Un manque de stabilité d'une partie de cette construction peut entraîner la ruine de tout l'ouvrage. Adna, fonction séparation. À chaque niveau, des séparations permettent d'isoler les groupes humains. Pour but de isoler les groupes humains. On a une fonction d'isolation ou de protection. Le bâtiment doit permettre une protection contre le froid, le chaud, l'humidité et l'incendie. Il distingue deux types d'isolation. On a isolation thermique et isolation phonique. isolation thermique هي l'isolation ديال la chaleur ديال الحرارة. بالنسبة للإيزولاسيون فونيك هي l'isolation ديال le son ديال الصوت. On a une fonction esthétique. Cette fonction influera sur les lignes générales du bâtiment ainsi que environ s'y donner un aspect agréable par les ornements et les décorations utilisées. Comme nous, on a fonction mécanique, fonction séparation, fonction isolation ou protection. On a fonction esthétique pour la décoration. On a une fonction l'élément. Assurer un éclairage naturel. Éclairage naturel, c'est l'éclairage de la soleil. Et prévoit la position des vitres pour permettre l'entrée des rayons solaires. Il fait l'éclairage et l'aérage de la construction. Cette fonction influera surtout sur l'orientation de la construction. Il faut le bien orienter la construction. On passe le lot gros œuvre. On a l'implantation. Le but de l'implantation, il permet de matérialiser sur le terrain les grandes lignes de la construction par l'intermédiaire des chaises d'implantation. On fait l'implantation des axes. Son but est de déterminer l'emplacement du bâtiment, de situer les murs de façade de refond.
de repérer un ou plusieurs points fixés d'après le plan de masse. Donc l'implantation des axes est faite par un topographe. Les démarches d'implantation. Donc on peut voir dans l'image, on a le terrassement, le niveau de bon sol. Après on fait les sommets. Ici on fait des pieux car le niveau de bon sol est en haut profondeur. بالنسبة للخوض دابا les fondations. شنو هما les fondations? Les fondations d'un ouvrage reposant sur le sol auquel elles transmettent tous les charges. يعني هاد les fondations هما اللي كيديروا la répartition des charges. Ils doivent être réalisés de manière que les charges en barre ne dépassent pas la résistance pratique du sol. يعني خاص هاد les charges اللي غينزلوا لنا على هاد les fondations خاص هذيك لا بورطونس او لا ريزيستونس ديال السول ما تكونش قل من هذيك لي شارج اللي غيطبقوا لنا على هذيك الفونداسيون. Donc ils doivent être suffisamment résistants pour permettre meilleure répartition des charges. يعني الا كان عندنا واحد بون سول ولا شارج اللي عندنا خاصها تكون صغيره من داك تكون صغيره على ديك لا بورطونس ديال ديك السول باش تكون عندنا واحد une bonne répartition des charges et parfaitement horizontale afin d'éviter le glissement de la construction. D'abord, les types de fondations. On a plusieurs types de fondations. Les types les plus courants de fondations sont classés suivant leur degré de profondeur. يعني les fondations على حساب اش كنكلاسيهم على حساب البروفوندور اللي فين كنلقاو البون سول. كاينين لي فونداسيون سوبرفيسيال descendant à une faible profondeur ce sol de la construction tel que les radis. يعني هاد لي تيب دو فونداسيون كنديروهم ملي كيكون عندنا البون سول يعني كنلقاو البون سول ما كنلقاو فواحد الفيبل بروفوندور يعني ما كنحفروش بزاف عاد كنلقاو البون سول كنلقاو فواحد العلو اللي هو قليل ماشي كثير. كاينين ثاني نوع هو لي فونداسيون سومي بروفون sont constitués par les massifs en béton ou béton armé coulés en plein feuille كنديرو دي فeuilles يعني كنديرو creusage دي يعني كنلقاوهم فواحد الهوت بروفوندور. donc leur profondeur est comprise entre يعني هذا هو البروفوندور اللي كنديرو فيه les fondations semi profondes يعني إلا كان البروفوندور entre 2 et 6 متر. ثالث نوع هو les fondations profondes s'étend à plus de 3 mètres de profondeur sur le bâtiment comme les pieux. يعني كيف ما قلت لكم قبيله لا لقينا البروفوندور ديال البون سول كبير بزاف يعني لا لقينا البون سول على واحد البروفوندور اللي هو كبير بزاف كنديروا لي فونداسيون بروفون بحال لي بيو هما الاوتاد يعني هما كيستابيليزيو لينا لا الكونستركسيون ديالنا. لي فونداسيون يعني هاد لي فونداسيون بروفون كنديروهم لا تجاوز لينا داك البروفوندور لقينا فيه البون سول 3 متر. بالنسبه لقلنا سومي بروفون لا كان البروفوندور entre 2 et 6 متر. بالنسبه لي فونداسيون بروفون لا كان profondeur supérieure plus de 3 mètres. Les fondations choisies dépendent de la résistance de la roche ou du sol, du poids de la structure et du niveau de la nappe phréatique. Donc on passe les élévations. يعني les élévations après ما كنديرو التراسمون وكنديرو les fondations كندوزو les élévations. Après la construction des fondations vient la phase des élévations qui se constitue de 3 éléments principaux. شنو هما les éléments principaux de les élévations؟ كاينين les poteaux, les voiles et les planchers. غنبداو بأول حاجة هي les poteaux. شنو هو poteau؟ هو أول حاجة هو واحد un élément porteur. Donc un poteau est un élément qui assure la transmission verticale des charges. يعني هو كيدير لنا la transmission verticale des charges d'une structure soit à un autre élément porteur
soit à la fondation. Le squelette du poteau, يعني اش كنديرو في هاد البوطو شنو هما لي زانغريديون ديالو. لو سكوليت دي بوطو اي اون ارماتير، كنديرو لي زارماتير، كنديرو الفراياج ديالو لي زارماتير ديال البوطو كي يكون فيه الفراياج ترانسفيرسال و لونجيتيدينال qui constituent des aciers longitudinaux, donc des aciers longitudinaux raccordés par des cadres transversaux. يعني كنديرو des aciers longitudinaux كنراكورديهم بدي aciers بدي كادر، كنديرو دي كادر عفوا دي كادر ترانسفيرسال. دونك كيف ما كتشوفوا الصورة بالنسبة هنا عندنا دي بوطو كيف ما كتشوفوا، وهنا عندنا الكوفراج ديال البوطو. ما نساوش ملي كنديرو الكوفراج ديال البوطو خصنا نحافظوا على l'enrobage. L'enrobage c'est la distance entre l'acier et le coffrage، يعني باش نيفيتيو l'oxydation ديال l'acier. ندوزو لتاني شيء اللي هو لي فوال. شنو هما هاد لي فوال؟ لي فوال شنو هو؟ ان فوال est un mur en béton armé réalisé directement à son emplacement défini en place. Le béton étant un matériau plastique, au moment de la mise en œuvre, ce type de mur nécessite d'être moulé. Ces moules appelés ces moules appelés planches ont la forme de grands panneaux de la hauteur des voiles à réaliser. La structure du voile constitue des aciers longitudinaux raccordés par des aciers transversaux. كيف ما قلنا في البوطو كيكونوا فيه دي زاسي لونجيتيدينو راكوردي بار دي كادر ترانسفيرسو. بالنسبه لي فوال كيكونوا دي زاسي لونجيتيدينو راكوردي بار دي زاسي ترانسفيرسو. كيف ما كتشوفوا في ليماج كيكون كي اكسبريم دي فوال. بالنسبة للخوت شنو هو une poutre؟ Une poutre est une pièce longue horizontale permettant de libérer de l'espace destiné à assurer la stabilité et la résistance mécanique des ouvrages. Les poutres peuvent prendre depuis sur les poutres plus conséquents ou des poteaux. Les poutres se déclinent selon les matériaux utilisés et le type de technologie réalisée en place ou préfabriqué. دونك كيف ما كتشوفوا شنو هما لي تيب ديال لي بوتر. يا اما كيكونوا عندنا دي بوتر نقدروا نلقاوهم دي بوتر ميتاليك او ميتال، ولا اون بيطون ارمي، ولا اون béton précontrainte. Béton précontrainte, c'est un nouveau type de béton. C'est pas nouveau, mais c'est un type de béton qui est plus résistant que béton armé. Donc كيف ما كتشوفوا une poutre كيكون فيها les aciers transversaux et les aciers longitudinaux. ندوزو les planchers. Définition. اشنا هي plancher؟ Planchers sont de grandes surfaces permettant de supporter toutes les charges liées à l'exploitation du bâtiment. Donc هي واحد ce sont des grandes surfaces permettant de supporter toutes les charges liées à l'exploitation du bâtiment. يعني tout ce qui a relation avec l'exploitation d'un bâtiment هادوك لي شارج لا بلونشر هي اللي كتكلف بحال كنقولوا هي اللي كتكلف هي اللي كتسيبورتيهم هاد لي شارج ديال ليكسبلوطاسيون. كاين لي بلونشر وردي، يعني كاين البلونشر بالوردي، ها هو الديفينيسيون ديالو. سي ان اسامبلاج دو بوتريل اي دونتريل ماني portable appelé ourdi. Les ourdis s'intercalent entre les poterelles، يعني كنديرو لي بوتريل كيما كنشوفو الدار نورمال، كنديرو بوتريل ابري l'ourdi. La partie supérieure du plancher est en béton armé coulé en place، يعني
ابخي ما كنديرو لا ناب ديالتنا، لا ناب انفيريور لا ناب سوبيريور، كنديرو لوردي، كنديرو لي بوتريل، ابخي كنديرو بس كنديرو البارتي سوبيريور بالبيطون ارمي، بالبيطون. كيفما كتشوفو هنا عندنا لا ناب سوبيريور. لي ميغ كيفما كتعرفو هما لي زيليمون ديال الكونستركسيون ديالنا. ان ميغ cloison. Un mur ou un cloison, c'est la synonyme dialogue. Espace d'un bâtiment, il peut servir d'appui aux planches ou au mur du niveau supérieur. Les murs inclinés sont les matériaux utilisés et le type de technologie manipulable portable en place ou préfabriqué. شنو هما لي مير اللي كاين عندنا؟ كاين مير اون ماسونيري. كيف ما كتعرفوا الماسونيري هو داك الحجار والصخر معاه. المهم si le mur réalisé par l'assemblage d'éléments ou des blocs manipulables, les matériaux sont très divers comme le bois, la pierre, la brique ou le béton aggloméré. كيف ما كتشوفوا عندنا هذا mur en brique circuit، هذا عندنا mur en bloc de béton aggloméré appelé aussi moellon à pare-bien. كما كتشوفوا هنا des images exprimant type de brique. دابا غادي ندوزو ابخي ما كنديرو لي زيتيد ديالنا، كنديرو نصايبو لي كنديرو لي تيد جيوتكنيك، ابخي ما كنديرو تيراسمون، ابخي ما كنديرو لامبلونطاسيون دي زاكس، ابخي كنديرو لي فونداسيون على حساب البروفوندور فين لقينا فين وجدنا فين لقينا البونسول. ابخي كندوزو دي زيليفاسيون بوطو بوتر فوال، ابخي كندوزو للدالاج، ابخي كندوزو ليطاج اللي عندنا ابخي ايتترا. مي ليطاب فينال هي سيكوند اوفر، هي داكشي ديال اشغال اللي كتدار ابخي ما كطلع الكونستركسيون ديالنا. اول حاجه هي لا بلومبيري. دونك كيف ما كتشوفوا لا بلومبيري راه معروفه، يعني هادشي تقراوه ولا بتقراوه سي با دي شومي il faut le lire si vous voulez. دونك عندنا لا بلومبيري. شنو هو l'objectif؟ نقراو هادي les objectifs de la plomberie vient à permettre une meilleure hygiène et faciliter la vie en société. دونك كيف ما كتشوفوا عندنا فيها الكاناليزاسيون داليمونطاسيون اي ديفاكياسيون دو لو. يعني كنحاولوا في ليطاب ديال الكونستركسيون كنحاولوا ناخذ بعين الاعتبار هاد المرحله ديال البلومبيري اللي غتجي. يعني كنحاولوا نخليو لها لي كان تكنيك داك يعني لي كاناليزاسيون ديالهم ملي غندوزو دوك الامور ديالها خصهم يبقاو ويتخادوا بعين الاعتبار باش ما يتوجد حتى مشكل ان شاء الله في هاد ليطاب. دونك كيف ما كتشوفوا لا بليبار ديال هاد الادوات باش كنديروا البلومبيري يكونوا يا اما اون تيركويت يا اما بالبلاستيك بي في سي اللي هو معروف بزاف. كيف ما كتشوفوا هنا عندنا تيب اون كويفر، عندنا تيب اون اميون سيمون، عندنا تيب اون اسي، عندنا تيب اون بي في سي. Le PVC c'est le plus utilisé. Les appareils sanitaires. كندوزو les appareils sanitaires يعني كاين لي لافابو، كاين لي باينوار، كاين لي سينج، كاين لي بيديت. دونك كيف ما كتشوفوا معروفين هادو لا داعي للشرح. كاين لي هادو ما سميتهم لي زاباغاي سانيتير، يعني هما داكشي ديال المرحاض والطواليط كنلقاو عاوتاني ليفاكياسيون ديزو ايزي اي بليفيال، يعني كيفاش نيفاكيو هادوك لي زو ايزي، يعني المياه اللي كنستعملوه في الكونستركسيون ديالنا في الداخل، يعني في المطبخ في ايتترا في الطواليط لا هادو ايزي، يعني كان داكشي اللي كان المهم الاشغال المنزليه اي بليفيال يعني داكشي ديال التساقطات المطريه. لي زو ايفاكيي دي باتيمون سون لي دو تيب،
كاين لي زو usés sont les eaux ayant servi à usage quelconque sont évacuées en dehors du bâtiment et se divisent en deux. كاين l'eau vanne provient uniquement des cabinets d'essence siège de toile. يعني هاد لي زو usés فيهم جوج، يعني قلنا ايفالياسيون دي زو usés اي بلوفيال، يعني داخل في داكشي ديال المراحل وداكشي. كاين لي زو فان هما لي زو ديال طواليطات ديال WC. لي زو ماناجير provient de tous les appareils sanitaires sauf siège de WC، يعني constitue tous les appareils sanitaires sauf siège ديال لي طواليط. ندوزو عاوتاني لي زو بلوفيال سو سون دي زو دوريجين ميتيرولوجيك بلوي، يعني كيجيو من البلوي. ندوزو عاوتاني هاد الشيء مهم عاوتاني في سيكوند غروز اوفر هو l'electricité. L'électricité c'est une chose très importante pour l'éclairage de la construction. donc يعني خصها هي تاخد بعين الاعتبار في مرحلة الدراسة ديال البروجي. يعني خصها تكون الأماكن المخصصة لهاد الإلكتريسيتي خاصهم يكونوا ماخذين بعين الاعتبار. دونك كاين لي كابل اون في الكتريك كيف ما كتشوفوا في ليماج. دونك هادشي الا تقراو دونك سي كيلكو ديفينيسيون كما كتشوفوا. هنا عندنا لي كونديكتور دي نوتر سون بلو، يعني لا كولور ديالهم. عندنا لا تيغ اي فيرت اي جون. voir quelqu'un donc quelques informations il faut le lire. كاين لو طابلو électrique، كاين disjoncteur كاين لي prises électriques. donc il ne faut pas oublier هاد لي secondes over car هما très important. il faut les respecter, il faut le bien respecter. كاين لي prises mal، كاين la prise à la terre. donc كيف ما كتشوفوا هنا لا ديسوندي عندي شارج. ندوزو عاوتاني دونك ندوزو للمينويزيري. كيف ما كتعرفوا المينويزيري هي tout ce qui est en relation avec les portes, les fenêtres, des choses décoratives. Il faut si vous voulez le réaliser. donc ici on a une introduction. Exigences techniques. La menuiserie doit répondre aux trois principes exigences à savoir كاين l'étanchéité à l'eau. خاص هاد المسألة تاخد بعين الاعتبار حيتاش كاين دي فونيطر ولا دي بورت كنديرهم à l'extérieur. donc il faut le خاصنا نديرو l'étanchéité à l'eau، يعني نقدرو كنديرو البانتور كنديرو donc on a il y a des méthodes. il faut le faire. كاين لا بيرميابيليتي à l'air. كاين دي خاصها ما تكونش بيرميابل à l'air، يعني ما كتسمحش بدخول الهواء من شي، يعني تكون بيان رياليزي. كاين لا ريزيستانس او فون، يعني خاصها تكون ريزيستون او فون، يعني ماشي على الريح اللي جا كما كنقولوا الريح اللي جا يديها، خاصها تكون ريزيستونت. بالنسبه ليطونشيتي الو دونك كاين ليطونشيتي الو، كاين بيرميابيليتي à l'air، كاين ريزيستانس au vent. donc si vous voulez ici donc là تقراو هادشي قراوه. donc des informations pour développer leur raison et leur mentalité. donc on a plusieurs types de bois comme vous voyez. type de bois, on a des différents types. les tables il y a esthétique et décorative اللي هي كتلعب دور مهم في لا ديكوراسيون ديال الباتيمون، هي البانتير هي هاد الامر تري امبورطون. لي برانسيب دونك اون ديفينيسيون حتى هي قراوها. لي برانسيب كاليتي كو دوا بوسيد اون بانتير سون لي سويفون.
أول حاجة لا facilité d'emploi، يعني la facilité d'emploi، l'adhérence au support، la souplesse، la dureté، la perméabilité، la valeur décorative encore très important, la stabilité de la teinte، éventuellement la résistance aux intempéries. Les différents types de peinture. شنو هما هاد لي ديفيرون تيب ديال البانتور اللي كاينين كيما كتعرفوا؟ كاين البانتور الو، كاين البانتور غراس، كاين البانتور ا لويل، كاين الفيرنيس، كاين لي زوندوي، كاين الفيرنيس عفوا. بالنسبه كاين الصباغه ديال الماء، الصباغه ديال الزيت اتسيتيرا. كاين قلنا البانتور الو، بانتور غراس، كاين بانتور ا لويل، كاين الفيرنيس. بالنسبه لي زوندوي سون دي بات pigmentés, eux non dont le lion constitue généralement de ricine. On distingue 4 variétés. كاين les enduits garnissants، كاين les enduits étanches كنديروهم على حساب لي فيسيغاسيون اللي كيظهروا لينا ولا اللي كيبانوا، يقدروا يكونوا دي فيسيغاسيون، نقدروا نديروا ليهم هاد لوندوي ايطونش. بالنسبه للوندوي غارنيسون كنديروه بور دو غروسيساج دو سيبور. كاين اندوي دو repouchage pour dissimuler des petites cavités localisées. وكاين enduit ratissage ou enduit de peinture pour parfaire de correcte planité du support avant l'application de la peinture. Rattrapage de la régularité ne doit être supérieur à 0,5. يعني هو بحال اندوي دو راتيساج، بحال كيصلح لنا شي، يقدر يكون شي عيب في الحيط ولا شي حاجه كتصلح، كنقدروا نصلحوه بهاد لوندوي. كاين لو بلاطر، كاين لو شو. لو بلاطر سيمون يعني سو سون دي ماتيريو دو كونستركسيون، il faut le savoir. دونك هما شي دي شوز تري امبورطون. كيف ما كتشوفوا هنا عندنا ان ديفينيسيون بالنسبه لليوتيليزاسيون ديال البلاطر. كنديروها بور لو ريفيتمون دي مير انتيريور دي بروفوند دي كلوازون انسي دون لا فابريكاسيون دي ليمون بريفابريكي دونك ايتترا. بالنسبه لي زيتاب ديال الفابريكاسيون ديال لا شو سوا لا بلاطر، عندهم لي ميم ايطاب ديال الفابريكاسيون. اول حاجه هي ليكستراكسيون اللي كنديروها في دي مين ولا دي كارير اسيل اوفير، يعني كما كيتسموا الكريانات. مني كنمشيو مثلا الان جبل ديال بلا ديال 12 لاغوش سميتو. لوريجين ديال هاد البلاطر هو الكالكير، هو الجيبس عفوا. لوريجين ديال الشو هو الكالكير، ولوريجين ديال البلاطر هو الجيبس. يعني ابخي ما كنديروا ليكستراكسيون ديال الجيبس من دي كارير سيلوفير ولا دي مين، ابخي كنديروها الكارير بوغ لا كنديروا الكونكاساج والكريبلاج ديالها والبغوياج ديالها. ابخي كندوزو المهم لي زيتاب دو فابريكاسيون ان شاء الله نحاولوا نديروا عليهم شي حلقه ان شاء الله، غنتحدثوا على كل ما يخص لي زيتاب ديال الفابريكاسيون، سوا ديال السيمون سوا ديال البلاطر سوا ديال الشو. دونك من ازيرو حتى لزيد. دونك كيف ما كتشوفوا لي غوفيتمون، كيف ما كتشوفوا لي تيب دي غوفيتمون اللي كاينين. دونك ان شاء الله الحصه الجايه غنكملوا هادشي كيف ما كتشوفوا. دونك بقاو لينا لي زيكيبمون تكنيك بحال لي زيسكالي. دونك كيف ما كتشوفوا هادشي ان شاء الله الحصه الجايه غنديروه. دونك بقاو عندنا لي سونسوسور لي زانسو عفوا لاسانسور. دونك هادشي ان شاء الله غنديروه في الحلقه المقبله. دونك استودعكم الله الذي لا تضيع ودائعه، واتمنى لكم كل التوفيق.